شادي ۾ وڏا وڏا ماڻهو گهرايا توهان باقي تون نه ته ائين اولا. تون 200 لکڙي پات. ابا هن کي چانورن جي پليٽ ڏيو ڪنڊ ۾ ويهايس. هل سائين هلي ويهو هلي سائين هل. ٻڌي مر چي وڏا ماڻهو مان گهرايا اٿم. ڏسجانء ايندا سائين لوسي لپاٽي پيندا آهن. رائي وٽ 500 لکي صدام لاشاري. هي 200 لکرايا هئم مڙس ماڻهو لڳين ٿو ماکي. سائين کي بوتل به ڏي مرغي پليٽ به ڏيس. جيو جيو ڇوڪرا. ڏسين ٿو ته باقاعده. ادا هي وٽ هزار روپيو لکيس بهادر بلوچ. اهي چئبا سائين بيڃائي ٻه منٽ. سائين کي مرغي plate, chicken fry, mutton fry, فلان ٽير ۽ گهر لاء ديڳڙو چانورن جو ڀري ڏيو. سائين او اتي ويو وڃي هيٺ ان مٿي مٿي ٽيبل تي. گوشت به ڏيس. اڙي هيڏي اسان ڀلا گهران واندا آهيون جا هيڏي توهان جي ڪانٽ تي سيڙجي اچون پات به لکرايون پوء به توهان ايڏي معتبرائي ڏيکاريو اسان کي خالي چانور ڏيو. هي وٺ 200 هلڪي برادري سان ڪنهن سان رکندا ئي نه آهيون. ڇا هلڪي برادري پٽ تون 50 روپيو لکايو آهين شڪر ڪر 220 ڄڻا اهي به ڪانڍيا آيو پاڻ. هل هي گهوٽ کي بليڪ مين ڪرڻ چاهين ٿو هل تنهنجي آسري تي مان هي تون صحيح ڪينٽين نٿو هڻايان. ڪرين خبر اٿي منهنجو مان ڪير آهان. ڪير آهين تون ڀلو آهين. مڙس ماڻهو کڻائي ويندو مانء. ڪنهن کي؟ توکي. هيراسمينٽ ڪرڻ چاهين ٿو. ها شادي. هل ڀڙي هل. ڀڙي ٿو ڙي عزت آ. هل ڙي ڀلا ڪهڙا ڪهڙا ماڻهو ٿا اچن. ٻي سئين تي وري. ٻي سئين تي روپ ڏسو نه حالت ڏس ٻي سئين تي نه. تون ٽينشن نه ڪر. بس واري برادري رکڻي ئي ناهي نه مانکي. اهڙا ماڻهو شانتي ڪر. سائين هزار وارا 5000 وارا رکندم 200 وارن جي هتي جاء ئي ناهي. بس. اٿ ته هلون مان ٽائيم ٿي ويو آهي هي پارٽي پرائي آ اچڻ ئي.